በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ሰላም ስድራ ለእግዚአብሔር አምላክ ከመይ ውዕልኩም ከመይ አምሽኹም ከመይ ቀኒኹም ለማዓንቲ ድማ ከም እግዚአብሔር አምላክና ቅዱስ ፈቃድ ጽንዕ ክርስትና ትብል መንፈሳዊት መጽሐፍ 21 ክፋል ናይ መጨረሻን ናይ መወዳእታን ክፋል ሒዘልኩም ክቐርቤ كما دمو حدشت سخنكم سابسكرايب نبارات سخنكم كالايك كما دمو نحواتكم شير بمقار بحواركنا بمنفاس هيوتنا باكال بأمرو نغدميت كنسقم كنقسقس بتحتنا هلا بوكم كازا حلفة نمزخ خاريح زاكل ايتا هلو كوران باباسات إليك أبوك بقى كهن وإلي أستمرك على هيمانات تفره لما تفرهوا على حتيات ترجموك أو كهنات زقوك على هيمانات زمهروك ولات باباسات أبي ألو نحبيت أنبر نموت أي تفرحوا مالت يوم أزي زي ما بناي بيت كريستيان تمرتي أسبه زقاك تباهلو يسوع أو كمزي عينات وقتي مالت سبك موت كله ويدما مكراخ بزح كله خا يزيم برقص نحط يد أنبر نموت ويون نمكراخ نفرح يبلنا صادقان زغورم نليك أونتي زغورم نسماتا زغورم مكرا مخانو عين زنقع سلازي نحط يد أنبر نحمام عين فرح كبلكم يفتو كأندي كاين رسعو زي بلنا النجر أو زخونة جيزية عقستي كلوانا ألو كأندي خن رسعو زي بلنا نجر أو زخونة جيزية عقستي كلوانا ألو مخنياتو أما صحف قدوس نتي تعقاس زبهال تأزاز دما سلا زحل خيو كافتينتم أبا مدري زنورو كتفتنام ناب كل عالم اتمسق جزي فتنا كحلوكا ايو قلت إفا مسق اللهو حدا اقوى نتي أخليل عوات كيزر فكاس نتي زلكات نيخا حاز رأيها نس سلسته فقد عسر تسكا سلسان حدا زبل قال تصحيفو اللو عبزي حجي ساعات عالم انعنا سأن حمام حرسي كم زتت حازت سبيتي تجنق مهلوا نرئي علنا انتم نايزي عالم فلاسفاتات أبي اللهم أتم أملاخ يلن إلكم مصحفتي صحفكم سبات أبي اللهم أتم حلوات إغزافير كحيركم نسيطان زأمنكم نبيت مقدسون زسرحكم أبي اللهم فلسفناكم فلطاتكم من أبي الله علم قاتج النق يا زلا علم نأملاخ نعاهم سلا تخبر مفتحي كتبو بهان قوتا تسبيكم الله يا علم بلو رأيو أتم زأمنكم مهورات كفوسو زي كألو حمام وريدكم الله أما خداء انتاي مقباري حيش ساينساوي بزحي تقعزو كبزحو زخلو حيلي كمزلو اقوى انت أمنو كدوغ مايم ساينساويان بزحات تقعيزم كبزحو زي كألو حيلي كمزلو كوان تأمنو نتي حيلي نسوغنا اي امنو ونيم ازي حيلي ازي كا اقزابي هير ايو ولد املاخ نمقبال بهاقي زي نورون فلسفاتات مهوراتن كابزي زقادة مقصعتي كي متصق بأملاخ امونو زت امقالا نتي رخص زخونة املخوت طاقوت بمصيافنا املاخ زملو سلا ساعات حجي ايا مرمر كله نختفلت زجبر مصنعتي سلا زي كونسي تمارمرتي كل نجار كفلتو اي تمارميركم كتبصحوا زي تقولوا مهلاو جنا فلوتو حج بزلكم فلطات كتردؤون كتገልጽون زي تقولوا ጥበብ አሎ ነዚ ጥበብ እዚ ክትፈልጥዎን ክትردؤون እመኑ ሓንሳብ ተመራመርቲ ሓንሳብ مماررتي حنساب أمنتي حنساب كحتي تكونوا فتاري سلامنتاي زي سمعنا زي كونس نفتاري سلامنتاي زي نسمعه فتاري سلامنتاي زي بارخنا زي كونس سلامنتاي بارخان بركتنا زي نفلت بلو أملاخ بعلخا كي قدفكا يوفتي ما يقدفكانيو سلازي دليت سلام تعوي أي تكونوا نعوقو بسلام نورو
ወገንኩም ሰብ ይኹን ምስ ሰይጣንን ሰራዊትን ርክብ ኣይሃልኹም ሰንከልከል ኢልኩም ከይትወድቁ ዝደግፈኩም ምርኩዝ ሓዙ ናይ እግዚአብሔር ትዕግስቲ ብሕልና ናይ ወዲ ሰብ ዝልክዕ ኣይኮነን እዩ ንሕና ብስምዒት ክንፈርድ ከለና ንሱ ግና ይዕገሰና ይኹን እምበር ሰብ ንዝፈጠሮ ኣምላኽ ረሲዩ ሓጢአት ክገብር እንተጀሚሩ ከይተቐፅዐ ኣይተርፍን ነዚ ኣብነት ክኾነና ዝኽእል ኣብ መጽሓፍ ቅዱስ ውሕድ ምሳሌ ክንርኢ ኢና ኣብ ዘመነ ኖህ ክፍኣት ደቂ ሰባት ኣዝዩ ኣጸያፊ ስለ ዝነበረ ኣምላክ ከኣኑ ኖህ ብሰሪ ደቂ ሰብ ምድሪ ዓመፅ መሊኣ እያ እሞ ንኹሉ ህዝቢ ክድምስሶ እየ እንሆ ኣነ ንኣቶም ኮነ ንምድሪ ብርግጽ ከጥፍኦም እየ ድሕሪ ምባሉ በታ መዓልቲ እቲኣ እቲ ኣብ ትሕቲ ምድሪ ዘሎ ዓይኒ ማያ ገንፈል ወፀ መስኮት ሰማያት ድማ ተኸፈተ ኣብ ምድሪ ከዓ 40 መዓልትን 40 ለይትን ዘነመ ብዘይ ግዜ ጻዲቅ ኣቦና ኖህ ምስ ብዘላ ቤቱ ጥራይ ክድሕን ከሎ ዓለም ግና ብማይ ኣይሂ ምጥፋኣ ታሪኽ ይነግረና ዘፍጥረት 6:13 ዘፍጥረት 7:11-12 ኣብ ዘመነ ሎጥ ሓጢአት ብዙሑ ስለ ዝነበረ እቶም ክልተ ሰባት ድማ ንሎጥ ብዘይካ እዚኦም ካልእ ሰብዶ ኣለካ ሰብኡትን ደቅኻን ኣዋልድካን ኣወዳትካን ኣብዚ ከተማ ዘሎ ናትካ ዘበለ ኩሉ ካብዚ ቦታ እዚኣ ኣውፃኣዮም ኣውያት እቶም ውፅዓት ኣብ ቅድሚ እግዚአብሔር ዓብይ ስለ ዝኾነ እግዚአብሔር ከዓ ነዚ ቦታ እዚኣ ከጥፍኣ ስለ ዝኣዘዘ ንሕና ክነጥፋ ኢና በልዎ ንሎጥ ድማ ካፍቲ ነተን ተቀሚጥዋ ዝነበረ ከተማታት ዝግልበጠላ ጥፍኣት ኣድሕኖ ዘፍጥረት 19:12-13 ዘፍጥረት 19:29 ነዚ ጥቕስናዮ ዘለና ታሪኽ ምስ ሕማም ኮሮና ቫይረስ እንተደኣ ኣናጻጺርናዮ ኣብ ትንቢት ሕዝቅያስ ዝተጻሕፈ ጽሑፍ ክንዝክር ናይ ግድን እዩ እቲ ቃል ከምዚ ይብለና ብፌራን ብሞትን ክወቅዕ እየ ኣብ ልዕሊ እቲ ልዕሊ ሰራዊትን ኣብ ልዕሊ እቶም ምስኡ ዘለዉ ብዙሓት ህዝብታትን ዝናም ሓጽፍን በረድን ሓውን ዲናን ከዝንም እየ በዚ ከምዚ ኢና ግርማውን ቅዱስን ምዃነይ ክገሃድ እዩ ኣብ ቅድሚ ዓይኒ ብዙሓት ህዝብታት ከዓ ባዕለይ ክፍለጥ እየ ንሳቶም እውን ኣነ እግዚአብሔር ምዃነይ ክፈልጡን እዮም ትንቢተ ሕዝቅያስ 38:22 እስካብ መፈጸምታ ንቁጣዕ እግዚአብሔር ደው ከብል ዝኽእል ሓይሊ የሎን እዚ ሕጂ መፂኡ ዘሎ ሕማም ኮሮና ቫይረስ ብርግጽ ካብ እግዚአብሔር ንመቕጻዕቲ ደቂ ሰባት ዝመፀ እዩ ኢልና ግና ደፊርና ኣይንዛረብን ካብ እግዚአብሔር ይኹን ካብ ሰይጣን ሓደ እግዚአብሔር ጥራይ እዩ ዝፈልጦ በቲ ኮይኑ በቲ ግና ሓጢአት እንተደኣ በዚሑ መቕጻዕቲ ዘይተርፍ ምዃኑ ክንኣምን ኣለና ኣምላኽ ቐጽዕና እኳ እንታይ ዘይደለየ ባዕልና ዝቐጽዕ ስራሕ ከም ምስራሕ ንቆጠብ ከም ንሰምዖ እንተደኣ ኮይኑ ኮሮና ቫይረስ ዝሓመሙ ሰባት ረስኒን ሰዓልን ምሳሌ ሓጽረት ምትንፋስን ከም ዝገብረሎም ይነግሩና እስኪ ምዚ ተመሳሳሊ ዝኾነ ታሪኽ ኣብ መጽሓፍ ቅዱስ ንመልከት እቲ ሽማ ከዓ ጎይታ ወደይ ከይመውት ከሎ ውረድ በሎ ኢየሱስ ድማ ኪድ ወድኻ ሓዊልካ እዩ በሎ እቲ ሰብኣይ በቲ ኢየሱስ ዝተዛረበ ቃል ኣሚኑ ከደ ክወርድ ከሎ ኣገልጋሊቱ ተቐበለቶ ወድኻ ሓዊው ኢላ እውን ኣበሰረቶ ንሱ ከዓ እቲ ዝሓወየላ ሰዓት ሓቲቱ ንሳቶም ድማ ትማሊ በትሽዓተ ሰዓት ናይ ቀትሪ ረስኑ ሓዲግዎ በሎ ሽዑ ኣቦኡ በቲ ኢየሱስ ወድኻ ሓዊው ዝበሎ ሰዓት ምዃኑ ፈለጠ ምስ ኩሉ ስድራቤቱ ከዓ ኣመነ ወንጌል ዮሃንስ 4:49-53 ናይዚ ትርጉም ኣብ እንድምታ ወንጌል ንስኻ ደኣ ደኺሙካ እምበር ወድኻሲ ሓዊ እዩ ንስኻ ብድሓን ተመሊስካ ወድኻ እውን ሓዊልካ ዝብል ትርጉም ኣለዎ ጎይታ ኢየሱስ ወድኻ ሓዊው እዩ ክብል ከሎ ኣየናይ ሰዓት ምንባሩ ኣረጋጊጹ ስለ ዝነበረ እዩ እዚ ታሪክ ክነልዕሎ ዝገደደና መሰረታዊ ዕላማ እንተደኣ ሃልዩ ብእምነት ዝግበር ጸሎት ኣብ ቅድሚ እግዚአብሔር ተቐባልነት ከም ዘለዎ ንምርግጋጽ
كخون كله حمام رسني نايودشوم مس حمام كورونا فيروس نممسسالون ايو اتي سباي ودو مس حمامه ناب غويتا يسوس سلاز خده نودو حزو زنبر حمام رسني حدغو اتشوم كا مس كل سراويتو امنه نتي رسني حميمو نموت قريو زنبر ودشوم املاق دعا انبر عالم ايكونتن فويساتو مغنياتو نزامن كله يكال ايو كدغم ايه مغنياتو نزامن كله يكالو ايو امنت لومي يدلينا الو اتي لومي عزيز حزن كوينو زلقنا امنت سلاز طفأ سبعين سويتو ولادين ولودو كقربلو ابزي يخل اوان مصحنا ايوم بزح سب قبري سئينو قبارس إنو مفتحي أراويتن فرجون يخون علوم حدث سرعات قبري كقبرولو يقبا قانتو خنا علم حقيقاتو زلا حقيقنا زي حمام تمحلالا في حمام ايوم سلازيك ايتتاكبو زبل سلازخونا بهواس زلو سب نزموتا سب كقورو ايكئلن تنبيتي فصم الله الى كي تحفلكم نبي ايكونكن جنكا تنبيت ايتنعاقو نخلو مرمرو نتسناي حزو كاب كفو زبله خلو رحاقو تسلونك حمشتا فقدي اسراسكا اسران كلتن مسات اخيلو كيبلكم ون مسات غويتا ايفلطونيه كمي معلت غويتا كم سراقي بليتي كم تمص اراغاغصكم تفلطو يخم تسلونكي حمشتا فقدا حدا نجر كبلكم جنا يخال ايه كدغم ايه حدا نجر كبلكم جنا يخال ايه كمي دعانا زي زمن ازي مرميركم زي تفلطوا لوقاس 10:56 نأملخ وريدنا نزل حمام فتنان كرحقلنا بصلوتنا لمنو كم دي عينة حمام انت تخصيتو قدسان انت عينة تأمر كغورو يخلو ناي قدسان تأمر بزح كوان تخونه مردات هذا اكل كنا ابزي ناي موداتا معرف ناي مصحف حادة تأمرات كنغركم مريصة اللهم ازيز نغركم تأمرات دما بزح كم نمهارلو تسفا اللنا أبونا هفته مريم زقبرو تأمرات ازيز سعب ايو كعمتات حدا عمت اب قلا زلو عدي فيرا زبهال حمام اتوا بزحات سباتون بصنع حمام تتحيزوم نورو كأتاتم زحمامون زموتن ألو اتي حمام أبلعلي بزحات برتعلو أبزنبرا جيزي لأختي سبات بناي أبونا هفته مريم رديت كاب حمامنا كندحن معت انتي حزكملنا نعو إلهم ناب قدام أبونا هفته مريم لأخات لأخو نايتي قدام منقصات نزيم ملأختي مسمعو نايتم لأخات قال تقبلهم عتآن معت انتن حزم قلتفهم ناوهم كيدهم عتآن لهم كابتم باتي حمام نسو تتحيزم زنور سواد بزبلت سقاي برتعو زنبرا حنتي سبيتي نمرت عتان مسعات انو لاخا قلتفا كاب حماما حويت كابتي حمام دحري متحانا دما تنسي انا بدبري لوانس كدت اتي معت انتي حيزو زعات ان زنبرا منقص عتانو مسود انتي صنع حماما حميما زنبرا السبيتي كريئا كده اتي صنع حمام حميما زنبرا السبيتي كمي كوينا إلو مسحاتته بمعت انتي مستعد انا تحينا ناب دبر لوانس كيدا بلوه تماليسو ان حد انا اون حمومات ابا زلو معصو مس بصحه ازي ززل انا زقاصلنا زطفأنا مصيو انا ولو اغاننتي انا تفلفلو كاب سبات وصيوم يخدو نورو بنا أبونا هفته مريم رديت بمعت انتي حموماتي حاوي نورو ازيك ارون مسعات انا كابدك اسرائيل بزحات سواتي فوسو سلاز نورو كمتيك قدماي كهن كم ودي انبارم كم ناي ارون مثالين ايو أبونا هفته مريم حديرو بزح تأمرات نزقبر اكزابير مسكانا يخونو امين وامين صلوتن بركتن نزل على مسكولاتنا يخون امين قال أبونا هفته مريم تأمر 10 شعنت تملكوتم تفصمه اكزابير املاخنا اجميرو سلالفصمنا اكزابير املاخنا كبرنا مسكانا يخونو انا كاولدكو وكالتك خو بأف كلهم قدسان تكهن ملاخدي تأرم لي اسمعكم وحواتي أصنا لبوناكم يحضرالكم نعيدهم اكزابير املاخ محراتو يقرتو نغلنا اي فلينا
ስለቲ ናይ ነገር ውሕለት ኸ እግዚአብሔር መስገን በእውነት ማለት እዩ ለኾነ ነገር ጀሚርካ ክትፍጽሞና ሃለኻ ብጣዕሚ ደስ ዝለካ ማለት እዩ እቲ ዝጀመርካዮ ነገር ክትፍጽም ብዙሕ መሰናኽላት ክህልው ይኽእል ግን እቲ ዝጀመርካዮ ነገር ክትፍጽሞ ዝገብረካ ግን እግዚአብሔር አምላኽ ብናቱ ሓይሉ እሞ ስለትኸልዕሎቱ እግዚአብሔር መስገን ከምኡ ደሞ ዘየዳመጽኩም ኣሕዋት ኣሓተይ ክተዳምጹ ካብ ቀዳማይ ክፋል ክተዳምጹ ወይ ለቦ ምክንያቱ በቃ ለሆነ ነገር ክትሰምዕና ሃለኻ ገዛ ርእስኻ ስለትምርመር ካጌጋታትካ ክትማር ስለልሕግዘካ ከም ዝሕግዘኩም ሙሉ እምነት ኣለንና ነዚ ቻናል እዚ ከዓቢ ደሞ ላይክ ሰብስክራይብ ከምኡ ደሞ ለኣሕዋትኩም ሼር ብምግባር አይ ቻናል እዚ ቤተሰብ ክትኾኑ ደሞ ኣብ ትሕትና ይላቦኩም መኻሊእ መዳይ ክስካብ ንረኽብ ፀይራ ኣምላኽ ናይ ሽዑ ሰባት ይበለና ተሰናይ ንኹላትና ብሩኽ መዓልቲ